بابا ڇو هتي گڏ ٿيا آهيو؟ سائين اسين کي تمام گهڻي پاڻي جي تڪليف آهي جنهن جي ڪري اسين هتي گڏ ٿيا آهيون. ٻڌو اٿم هتي ڪو اڄ قضيو ٿيو آهي پاڻي پيئندي ڪنهن همراهه جو. جي ها اسان جي پاڙي جو ئي آهي محمد بچل نالو آهي جيڪو پاڻي ڀرڻ ويو جيڪو دٻي ۾ پير ترڪڻ جي ڪري ڪري پيو ان ۾ ئي مري ويو. اڄ اهو معنيٰ پاڻي ڀرندي گذاريو آهي. جي ها جي ها پاڻي جي تمام گهڻي تڪليف آهي اسان کي. صحيح صحيح صحيح. پاڻي سهولت ڪري ڏين. تڪليف آ جيئن هيء حڪومت سائين فصيح شاهه کي اسان وونٽ احتجاج شروع ٿيو آ وونٽ ڏيڻ ڪنهن هنڌ هونء واٽر سپلاء هلندڙ هو هاڻي خير جو اسان جو واٽر سپلاء به بند. چاچو بچل ڪهڙي ڳوٺ جو؟ رمضان ڪليار جو. واٽر سپلاء ڪهڙي ڳوٺ ۾ آ؟ واٽر سپلاء رمضان ڪليار شير خان وٽو اسان جو ڳوٺ گڏ هن ٻئي اسان جو وچ تي معنيٰ واهه جيڪو واٽر سپلاء ٺهيو ٿوري پنجن ڏهن هزارن جي ڪري جيڪو واپڊا وارن حرام پائي ڪئي پر رشوا گهريون تنهن ڪري اسان کي نه ڏنو. گهڻن سالن کان بند آ پاڻي؟ پاڻي سائين اڄ اسان کي خير جا چار پنج سال ٿي ويا آهن جيڪو آهي پاڻي اسان جو بند آ. ڪرايو ۽ هتي قبرستان تي اڄ ڪيئن آيو؟ سائين منهنجو نالو سائين بخش ويٺل رمضان ڪليار ۾ جيڪڏهن اسان جو پوڙهو چاچو هو پاڻي به اسان کي ايڏي پاڻي جي تڪليف آ جو. چاچي جو نالو ڇا هو؟ چاچو بچل ڪليار. ايڏي اسان کي پاڻي تڪليف اڄ کان 4 ڏينهن اڳ ۾ جيڪو آهي سو پاڻي ڀرڻ ويو تقريبن 2-3 ميل پاڻي اسان کان ڳوٺ کان پري آ ڇوڪرو ننڍڙن سان پاڻي ڀرڻ ويو اتي هو ويچارو هن جو پير پيراسن ماڻهو هن جو پير سلپ ٿي ويو واٽر ۾ ڪري ويو هن کي ويچاري کي غوطا اچي ويا جيڪي ڇوڪرا ننڍڙا ها ڇوڪرا هن کي ڪڍي نه سگهيا پوء ٻيا ماڻهو آيا هن کي ويچاري کي ڪڍيائون پر اسان 3 ڏينهن ويچاري پوڙهي ماڻهو جو علاج ڪيو پر ويچاري جا ڏينهن پورا ٿيا ان ڪري اڄ هن جو انتقال ٿي ويو اسان مقام تي کڻي. پاڻي ناهي ڇو ڀلا ڪربلا ڪربلا پاڻي ناهي ڇو ڀلا ڪربلا ڪربلا پاڻي ناهي ڇو ڀلا ڪربلا ڪربلا. تي حڪمرانن تي پاڻي بند ڪرڻ وارن يزيدن تي پاڻي بند ڪرڻ وارن يزيدن تي. ڪندو تان پاڻي ڏين حڪمران ته تان کي نٿا ڏين. چيف جسٽس پاڪستان کي اسان جي اپيل آ ته پاڻ اچي اهو وٺي ايڪشن وٺي اسان کي پاڻي ڏي. چاچا ڪو بيمار ڀلو ٿيو آهي نه پاڻي مان ڪو؟ ڪهڙا ڪهڙا؟ اڃا گهڻا بير ٿيا آهن ماڻهو گهر گهر ۾ 4 4 5 ماڻهو تان کي طبي آ ڪنهن کي ڪهڙي ڪهڙي بيماري ڪا ڪهڙي آ پيا آهن ٿيا اهو غريب 5 رپيا ٻيو ڏينهن ماڻهو اسان جو پاڻي پيئڻ واٽر ۾ ويو ٿي اتي ڪري پيو ٿي اهو اڄ گذاري ويو. ڪير آ اڄ اهو؟ اهو بچل ڪليار دٻي ۾ پاڻي. يا گاهه جي اٿڙي ڪري سو وري ول وري نلڪي جو پاڻي ڀري سو ٻچ اسان سڄي رات. ٻڌم اڄ بچو ڪليار جيڪو اهو به پاڻي جي ڪري پيا. ها اهو ويچارا گذار ويا. پاڻي جي ڪري آيو. ٻيا ڀلا هي ويچارا ڳڏوٽا سا ڏينهن ٿي ويا تڪڙي ويا پاڻي جي ڏڪر لڳ ۾ سورج سي اعتبار ڪري ٿي نه اسان لاء جيڪا حالت اٿئي نه ٻچڙي وال ماڻهو مرد ماڻهو آهي ڪٿو اسان ڪڍون نه ٻچڙي ته اسان ڪو عزت فضيلت آهي سڀ پنجڙا برابر ڪونهي نه. پاڻي وٽ ڪليار ڳوٺ. پوء اتي پاڻي ڪونهي يا؟ نه وا پاڻي کارو آ اتي. اتي ته واٽر سپلاء آهي نه ايڏو سارو. واٽر سپلاء پر بند آ يڪو. گهڻن سالن کان؟ انهي ٽيون چوٿان سال آ وا بند ٿي ويو آ. ادا اهو پاڻي مٺو آ؟ ها پاڻي مٺو آ. اڇا. پوء گهڻا گهڻا ڪلوميٽر پري؟ پاڻي پيئڻ واٽر ۾ ويو ٿي اتي ڪري پيو ٿي اهو اڄ گذاري ويو. پوء ڪير آ اڄ اهو؟ اهو بچل ڪليار دٻي ۾ پاڻي پئي پيتي اتي بس اچي ويس اتي مري ويو اٿئي. پير ترڪي ويس واٽر ۾ ئي تو مري ويو اٿئي اڃا اسان ڇا ڪيون.